ان التعادل الليلة. كره لياسر داخل منطقة الجزاء، يسقط والكره ما زالت للزين امام المرمى، سواها الزين، سواها عن طريق القناص في عودة القناص. الموج الأزرق مد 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 مع الدقائق الأولى. ابتسامة سامي بعد أن تفوق ياسر وسجل القحطاني. ياسر يا ياسر، يقول يا ناصر مو باليوم، يقول يا ناصر مو بعبر بوابة الهلال. القحطاني الكبير يظهر في القمة الكبيرة ليتقدم للموج الأزرق بأول أهداف المباراة. الزعيم وعن طريق ياسر وبمساعدة هوساوي، الزعيم واحد العالمي لا شيء. واشتعلت القمة من دقائقها الأولى، احلوت من دقائقها الأولى. فرحة سامي الجابر ورفاقه. خالد علي العرضية، الكرة بتعدي، الكرة أمام المرمى، الله! ردة فعل لفريق الأفعال، ردة فعل سريعة على الهلال. العالمي يعود ويبغيها الليلة ويرفض يكون الانتظار بكرة، يرفض يكون الانتظار بكرة، يبغيها الليلة العالمي. إلتون يسجل للنصر. ياهو جنون، وياهي أجواء، وياهو لقاء، وإننا مع قمة عربية طارئة تعقد هنا في الرياض. تقدم الزعيم وعاد العالمي، قالها الزعيم مو من هني، ورد عليه العالمي قال لا أبغيها من هني. كرة ملعوبة، يا سلام يا قحطاني، وينك من زمان؟ في ليلة من ليالي زمان إني أشاهد ياسر القديم، ياسر القديم، ياسر مال أول، بمتعة أول، بمجد أول، بنجومية أول، لما كان المهاجم الأول. الله عليك ياسر، الله عليك يا أبو عزوز. من زمان انتم ما شفتوه ونحن ما شفناه، من زمان ما متعكم ومتعنا، من زمان ما أبهركم وأبهرنا. القحطاني يسجل ثنائية بهدف رائع من ياسر. 2007 لعبد الله، الله! لا يمكن يا الهلال، كبرياك يا زعيم، كبرياك يا الهلال، تاريخك يعبى ويرفض التسليم. الشمراني ناصر حطب الهدف الثالث ب10 لاعبين في يوم من أيام الزعيم، في ليلة من ليالي الموج الأزرق. جاهم الثالث والموج في حالة مد، ولما يكون في حالة المد ما يوقف أحد. الثالث للهلال وعن طريق ناصر الشمراني، 3-1. الهلال يسجل الثالث الآن، الهلال يسجل. هل تكون الرابع؟ كرة للهلال، للهلال، لناصر، يا سلام! يومك يا زعيم، كبرياك يا زعيم، صحوتك يا هلال، والموج الازرق جاكم، والرابع. شو هالمتعة اللي عندك؟ 4 وب10 لاعبين، 4. النصر يتلقى الخسارة الأولى في الدوري السعودي. للنصر من أجل عدم الخسارة، من أجل التتويج. كرة الله، خامس حارس هلالي يسجل في مرماه، خامس حارس هلالي في الدعيع، وشراحيلي وشيعان وسديري، وضيف عليهم السبيعي. الكرة في المرمى من محمد السلاوي، و4-2، 4-2. حطها الهداف المتخصص في مرمى الهلال، حطها محمد، فارق هدفين ولسه في المباراة 11 دقيقة وأكثر. ياهي مباراة، ياهي مباراة. هل هي مكان سليم؟ الكرة اللعبة لشايع للنصر أمام المرمى، لمها كرة جول، جول للنصر. لأنفسنا هذه المتعة، ونبارك هذا الأداء الكبير، ونبارك هذه المتعة منقطعة النظير. الهلال يفوز ب4 أهداف مقابل 3، يرفع رصيده ل54 نقطة، ويضيق الفارق على النصر إلى 6 نقاط. ألف.